من بعدهم فمن عقبته يعظم من عقبته ثيابه اللهم اعز الاسلام والمسلمين وانجز وعدك وكن حق علينا المؤمنين اوصيكم بتقوى الله والسمع والطاعه بالسر والعلن وعليكم بسنه الله تعالى واهله وجل ورحمته واكبر سمع ربياني صغيرا أي الله تنرد زي يركو سيدا ويتما ما يرغن والله يا الله ربي الأول معاش الجمعة تمي مولا الدربرات تيلا خاص كل الغمر معف كل داو يا الله جدو البات جدو بيش الله قبول وريا سعاد بسنار مدينة يكون سيداو يا الله أمر ما كل أمر جندا مدمي ببر ما كل داو يا الله روحاني جسماني جدو بماري السندور كل داو الله ذا جدر جوان کی بس الله تمہار قدرت تک رضا كل داو يا الله بني ظلم من أجل موارد نماز تم قبول کرو الله يا الله كشف بين ما كل داو وسلام على المرسلين والحمد لله رب العالمين ও যারা সিন্নির বউ কিদাওয়া তুমি সব নৌকি কেন আগে no lain na ba no be lain e loi da জিলামি জিলামি এরা নাইম বাবা আমার তুন এর আগে গাইছি দোকান আর ওখানে আরো দোকান আমার তুন মহিলা রাইস না এখানে তুই আমরা চালই না ও ওথারা দিয়া দাও তুই তোমার ফুয়া লগে